سلام سلام كبرات سمعتي نايز مدب زتخاتلتي كاب እግዚአብሔር ربنا كاب يسوع كريستوس مدحاننا سلام نعخدكم يخون بمقصال قصعات እግዚአብሔር نسناي بزبلار استي كاب قال املاح كرئنا እንንብቦ ክፍል ጽሑፋትና ምሳሌ ምዕራፍ 3 ካብ 11 ክሳብ 12 ዕብራውያን ምዕራፍ 12 ካብ 4 እስከ 17 ዶግዓ ኤርምያስ ምዕራፍ 3 ካብ 38 ክሳብ 41 አንቢብና በዚ አርእስዚ እግዚአብሔር ስለምንታይ ይቀጽዓና نمن يخز قصع وصيتنا يقصعات كنتايو እግዚአብሔር نمن يزقصع سلامتاي كاي قصع من يزقصع من كويني يزقصع زيتات برهان كهلونا كاب قال املاح كرئنامو እግዚአብሔር كزاربنا نصلي كنسمع كنستوعل قدوس سمايو እግዚአብሔር አቦ አብቀድሜኻ بيسوع كريستوس سم نقرب لنا كندحن نابخا نقرب ودخا هيبكانا اخامو سلت مسوات ودخا بودخا بيسوع كريستوس بتنس زقربه مسواتي نابخا مقرب عدل كوينلنا ايمون مسكنك لنا سب نزل عالم كابخا كاب غص قاريحو خيطف نتحد ودخا بجا بمحب كسعك اندزي እግዚአብሔር نود سب زلك حاليوتن فقرن غليص اخامو نتي بود خاز جبر كلنا فقري بود خاز جبر كلنا مدحان وريتا خن ملس يجب أن سلز خونه لومي كم ولد دماغت قص عنا خلها أبون ولدي قص عيمه زخونه أيكونز قص عمه كم زفكر ولادي نزفكره ولدو زقص عمه تأبو بمستوعال بمردة أتولد جنا بزي مردا كنت تقصعي ندحرايغنا مستردو مسلمدو انكو عبو يقصعني له زنقد كوم يخا እግዚአብሔርሞ قصعاتካ كيننع تبلنا زبله دما كنستوعل كدغفنا نصلي جميرنا سقع نود مسانا خون سمع زبله دما بزي قال زخبارخ بشم يسوع كريستوس نصلي سلا سمعكنا تمسجن كابزل عالم نزل عالم تقدس سمك يبارخ امين امثالي معرف 3 قال املاح كم زيبل كاب حدا كسع 10 خلتن تنبيبنايو تحسب كردانا يخليو انا جن غزي سلازي بلي كاب 10 حدا 10 خلت بحانسا الله كم ببوي كم زيبل وده كم تابو نزف قرو ولدو زقصعو كم أخا እግዚአብሔር نزف قرو يقصعو إيمو تقصاص እግዚአብሔር أي تنعاق انت قصعك خا أي تمرر مجمريا تقصاص أي سمعكان يقصعك قصعات እግዚአብሔር كا قليل يكونن انتي كتركب عشان يركا لبانك تكون وازنيان يركا أستو علي أدهبو تقبر كتكون نسب عشنا تقراني ولو تراينو قل عيكونن ولا عبي ولا عدمو الشيخي بل عشنا تنسب يقاقيو دون قرنا سلزلو فلتأس سلزو وحدو وين እግዚአብሔር لم دمو تي ولد كم تي ولن نبؤ زلم دمو دحار مسلمة دو كسع كندزي كفروز قبؤو زي فروز خون نእግዚአብሔር كا يلم دو سب دفرت وازا شللتنت عشنت سلازلو سب يقصع سلاز እግዚአብሔር كقصعنا نا يقديو يقنحنا اي نسمعن يقصعنا انتاي كركب لبامات كنكون اب دهري ازل قطر 10 3 اتطبب زركب يلو ماس مست جنحه مستقصعه اتطبب زركب امرون زطرسب بصيلو كميسي
كابتي بروزة تري نعازة تري يبلس اتبقى زركب ربحة كاب صوري ورق يبلس سلزخونين كاب انك تخبري لوا كل اتحرر تبلوكوا اي معراريان ابي امانا نوح ادمي بزولو من قد سلام يو نزحزو اخي ام هيوات اصنعو زحزاخي بصيلو እግዚአብሔር ተመስገን ይሁን ስለዚህ ካብ 11 18 እቲ ቅጽዓት ዘምጾ ፍሬ ወይ ውጽኢት ይነግር ኣሎ ማለት ሰብ ግን ካብ ክልብም ወርቂ ክረክብ እዩ ዝያዳ ዓብዝ መስሎ ምልባም ተገሲጽካ ተቀጽዕካ አእምሮ ረኺብካ ንእግዚአብሔር ክትከውን ይትዝሓሸ ስለዚህ ተግሳጽ አይትሰምዕን ትቅጽዕ ተግሳጽ አይትሰምዕን ትቅጽዕ اتخلعي اب ابراويان زلوي قصعات كابزي امصيو اتنا ابراويان صحافي كابزي زنببنا مصحف مثالي مو كمزي يبل ابراويان 10 خلت خبر بعته سغا 10 شوعته مسحاتيات بمقلاسكم غنا كسعب دم تبصحو ايتقاونكم كنتصلو نتحاتياسي شلل تبلو موت كم زمصالكم زي تفلطو كسعد مالت كسع موت مالتي عين خانت سحاتت كاسي با مسعى جهنم كابتاتوس نوار كوين كامن قصة أملاخ مأتاوي حيشة كام عنقول رايل كسع كندزي حاتيات واقع زخفل إذ كانت سحاتت كاس قرص كام مسعى زقرص سرقت إذكا جهنم تاتو تواريس عن السخيداسي تترف أكلات كخدحني حيس زبل أملاخ يزلنا إذا أماركوس معراب تشعات تخم إلو تزاري بولو سلازي شاب شللتنيا بفلايدك إسرائيل أملاخ نسو أملاخهم أبوهم كم زخونة غيرهم سي أبكن ميوس يشكع للو يا غير زلمد أملاخ يكون قدوسي هراي بزي قدسنا خا كريو سلازي نخل كاب قدسنو تماقلتخن كونيو زغن حنا زقصعنا ما أتي كم نولد غيرو ودي إخزابير نزفقرو يقص عيمو نتقبلو خي زي قبلك الله مالتكوي حنقد زي سمع انت زي تقبلك كتقصعنا يقدي تموت انت زي تقصعك هذا ماليسكا موت علون سلازي قصعات ودي إخزابير نزفقرو يقص عيمو نتقبلو زبلي ولدون يقرفو سلازي قصعات قويتا ايتنعق انت يقن حكا حلنا خايت عرب إلو ززاربكم زلو معدو خاء رسعكم واللخم قصعات انت تعقسكم قنا إلو تعقس لك ساعتا تودا ناي مقطعات قزيلو سلازي ساعة تودا تحتي الكان اكزيابير تصبيو أملاخ كم ولد غيرو يريئكم يمو أبو زي قصعخي انتواي ولد إيو بزي تاخلهم زحابرو لا قصعات انت خوينكم قنا دقالهم بر ولد ايكونكم كلهم حبيرهم توم እግዚአብሔር ናው ጸዋም ኩሎም ቀጽዕዎም ሙሴ ተቀጽዑ አብርሃም ተቀጽዑ ተገኒሑ ያዕቆብ ተገኒሑ ተቀጽዑ ኤርሚያስ ነቢ ቅጽዓኒ ብልክዕ ዳአይሉ ተቀጽዑ ኢሳይያስ ተቀጽዑ ብዙሓትዮም ተቀጽዑም ዳዊት ተቀጽዑ ብዝገበሮ አበሳ ኢዮብ ተቀጽዑ ኢየሱስ ከአ بسر حاتياتنا تقطعوا حاتيات ناتين ناتكمن أبزبانو مستسركم نسون تقطعوا ودوك وخنسو تقطعوا قطعات رخيم بيتروس تقطعوا بعيش النتو كلهم تحادو خاني كحدا كانيلو بزح ما سيتقطعوا تنسحوا انت مليسو باولوس تقطعوا نحنا خدا كلهم زحبروا لقطعات له እግዚአብሔር بحق نزفقرو ولدو يقصعوا مبار اذا خنفلط يغبانا ስለምንታይ ዝቀጽዓና ንዝብል መልስ خيب كله እንታይ ሉ بزيتا كلهم زحبروا لقطعات انت خوينكم ግን አደቃሉ مبر ولد አይኮንኩም ኣብ ርእሲ እዝውን ዝቆጽዑና ኣቦታት ስጋ ካብ ዝነብሩና እሞ ካብን ሓፍሮም ካብን ፈርሆም ካብን ሓፍሮም بهوات من انت خنبرسي علامة مقطع እግዚአብሔር بهوات نزل عالم مسوء خنبري ስለዚህ ናይ ምድር ነገር አፍስጋና ቅጽዓት እንተ ወረደና نزل عالم انت خنبري ናይ ስጋ ይኮነ እንተ ቀዳማይ ምስ አምላኽ ዘለ ዓለም መንባሪ
حراي اتي اتوم سنقرو معالتي كم ترى ايام غيرهم قصعنا ابوتا سغا خاب زنبرنا كابنا حفرهم بهوات من انت خنبر نتا ابو منافستي مسموت ناسي منفسنا ناو يزخيد ابو منافست تباهيل له ناي كلهم كابز مدر زحلفوا منفسهم مس እግዚአብሔር ይዘለው ተም ተቆጽ ሁሉም አበ ያለው አበ ስግሪልና እንተሪና 10 ክልተ እንታይልሉ ቁጽሪ معرف 10 ክልተ አው አቦ መናፍሲ መንፈስ ዝብል ቃልሲ ሞይቶም ናብ ሰማይ ናይ ዝዓረጉም ተቀጽዖም ኣብ ምድሪ ከለው እግዚአብሔር ምስ ሕብረቶም ምስ አጽኒዖም ዝኸዱ ምስ እግዚአብሔር አለው ኣብ ሕልፊልና ኣብ 24 ነንብቦ ናብ ጉባኤ ኩሉ ናብ ማሕበርቶም ኣብ ሰማያት ተጻሒፎም ዘለው በኹራት ናይ በኹርነት መንፈስ ዘለዎም ኣመንቲ ማለት እዩ በወንጌል ዝኣመኑ መንፈስ ክርስቶስ ናይ በኹርነት መንፈስ ይዝብሎ ሮሜ 8:22 ናይ በኹርነት መንፈስ ዘለና ይብል በኹራት ናብ ኣምላኽ ፈራድ ኩሉ ኢሉ ንኩሉ ዝፈርድ ድሓር ናብ መናፍስቲ እቶም ፍጹማን ጻድቃን መናፍስቲ ኢሎም ዘሎሲ በዓል አብርሃም ገለ ኩሎም ድሕሪ ትንሣኤ ኢየሱስ ክርስቶስ ናብ ሰማይ ወሲድዎም እዩ ምስኡ ሕብረት ሃልይዎም እዮም ካብ ዝምድሪ ሓሊፎም ቀጺዕዎም እግዚአብሔር ቀጺዕዎም እዩ ከመይ ደኣ እሞነተ ኣቦ መናፍስቲ ኢሉ ዘይንፈርሆ ዘይንሓፍሮ ነታ ኣቦ መናፍስቲ ኣዚና ክንእዘዞ ዘይግባአና እቲ ኣቶም ስንቁሩብ መዓልቲ ከም ተራእዮም ገይሮም ቀጽዑና ንሱ ግና ካብ ቅዱስነኦም እንቲ ክንማቐል ተመቐልቲ ኣምላኻዊ ባህሪ ክንከውን ናቱ ባህሪ ኣባና ክወርስ ከምቲ ንሱ ቅዱስ ዝኾነ ክንቅደስ እዩ ትዕላማ ተመቐልቲ ቅዱስና ክንከውን ቀጽዓና ካብ ቅዱስነኦም እንቲ ክንማቐል ኢሉ ንጥቕምና እዩ ዝቐጽዓና ስለ ዝጥቕሚ ኣለዎ ረብሓ ኣለዎ ቅጽዓት ንግዚኡ ግና ጽቡቕ ኣይኮነን ኢሉ ቅጽዓት ዘበለስ ንግዚኡ ንጓሃ እምበር ንሓጎስ ከም ዝኸውን ኣይመስልን እዩ ንድሕራይ ግና ነቶም ዝለመድዎ ናይ ሰላም ፍረ ጽድቂ ሰላም ትረክብ ምስ ኣምላኽ ሰላም ኣብ ህይወትካ ፍረ ጽድቂ ትፈሪ ለባም ትኸውን ንኣምላኽ ዝበቅዕ ህይወት ይህልወካ ማለት እዩ እሞ ከይቀጻዕካይ ትግደፈኒ ዘይንብል ከም ኤርምያስ ምዕራፍ 10 እኮ ከይቀጻዕካይ ትግደፈኒ ኢሎም ከይተረፈዮም ዝልምኑ እንኳይ ዶ ቅጽዓት ገጢሞም ከንጸርጽሩ ብልክዕ ቅጽዓኒ ግን ይብሉ ምኽንያቱ ቅጽዓት ሓደ ግዜ ኣቦታት ክንቀጽዕ ከለና ካብቲ ዓቕሚ ናይቲ ቆልዓን ላዕሊ ንቐጽዕ ኢና ሓደ ግዜ እግዚአብሔር ካብ ጉሃይ ካብ ጉሃይ ተላዕለ ካብ ልክዕ ንላዕለ ከይቅጽዓካ ትልምን ብልክዕ ዳ ቅጽዓኒ ይብሉ ምኽንያቱ ኢድካ ከቢዳትን ላይሉ ዳዊት ምስተቐጽዐ ኣብ መዝሙር ዳዊት 38 እግዚአብሔር ግን ድሓር ምስለመነ ኣብ ምዕራፍ 4 ካብ ረግረግ ጭቃ አውጽኻኒ ምሒርካኒ የመስግነካ ኣለኹ ኢሉ ስለዚ ንጓሃምበር ንሓጎስ ከም ዝኸውን ኣይመስልን እዩ ንድሕራይ ግና ንቶም ዝለመድዎ ናይ ሰላም ፍረ ጽድቂ ዝፈሪ ፍረ ክህልወና ምእንቲ እዚ ነተን ዘርጋሕጋሕ ዝብላ ኣእዳውን ወለል ዝበለን ኣብራኽን ኣቕልዕወን መንገዲ ዝሰሓቱ ከም ድላዮም ዝመላለሱ ሓዲግ መዲግ ህይወት ዘለዎም ትኽክብሉ ምኽንያቱ ምዕራፍ 12 ካብ 1 እንተ ደኣ ክሳብ 4 ዘሎ ኣንቢብና እዮ ትኽዝበለ መንገዲ ሓንፀፀልና ብትዕግስቲ ክንጎዮ ዝግባአና መንገዲ ኣሎ ኣብቲ መንገዲ ከይንወፅእ ተሒዝናዮ ዘለና ካብ መጀመርያ ክሳዕ መወዳእታ ስጋዕ ንውድእ ስለዚ ኣብ መንገዲ ተሰናኺልና ኣለና ንመለስ ጓህሎ ቀጽዕና ሰላም ሲእና ኣለና ናብ ጎይታ ንመለስ እግዚአብሔር ተመስገነ ይኹን እቲ ዝሕንክስ ክሓው እምበር ካብ መንገዲ ምእንቲ ከይወፅእሲ ነእጋርኩም ትኽዝበለ መንገዲ ግበሩ ኢሉ ቅኑዕ መንገዲ ናይ እግዚአብሔር መንገዲ ሒዝና ክንከይድ የውነጀው ክንብል ጸኒሕና እንተ ደኣ ኮይና ኣብ መንገድና መስመርና ክንቅጽል ብዘይ ቅድስና ሓደ እኳ ንእግዚአብሔር ኣይክሪኦን እሞ ንቅድስናን ንሰላምን ምስ ኩሉ ሰብ ከኣስዓብወን ሽዑ ምስ ኣሕዋትና ዝነበረና ሕብረት ድማ ሪስቶርድ ይኸውን ቅድም ምስ ኣምላኽ ድሓር ምስ ቅዱሳን እግዚአብሔር ተመስገነ ይኹን ሓደ እኳ ካብ ጸጋ ኣምላኽ ከይጎድል ንብዙሓት ዘርክስ ገለ መሪር ሱር በቂሉ ከየጨንቆኩም ተጠንቀቑ ከምቲ ንሓዉ ንሓደ ብልዒ ከምቲ የቕሬታ ከምቲ ንሓደ ብልዒ ብኽሩኑ ዝሸጠ ኤሳው ሓደ እኳ ኣመንዝራ ወይስ ርኹስ ከይከውን ተጠንቀቑ ብኽሩነትኩም ኣይትሽጡ ተቐበልኩም ሓቂ ንሓቂ ዓድጋ እምበር ኣይትሽጣ ታሪኽካ ዘለኻ ህይወት ዘለዓለም ሓዛ
قداماي تيموثيوس معراف شدشه نتيموثيوس تا كاب غويتا تقبل كا هو زل عالم حزا تخزب على منقدي حراي نسون صنيحو وكا برخت كورس انت دلي بنبعاتنا دلي خنسو ننسحا سفراي رخبنمو كم التدربيه تفلطيهم كم درباي كندحن نقارنا تخزب على خنقبر سلازي እግዚአብሔር ዘዋርዶን ወድሰብ በፍታው ልቡ ይኮነን ዶግዓ ኤርሚያስ ምዕራፍ 3 ኸም ይብል አብ ዶግዓ ኤርሚያስ ከዛረብ ኮሎ እንታይሉ እግዚአብሔርን ወድሰብ ዘዋርዶ በፍታው ልቡ ይኮነን ይሉ ሐቂ እግዚአብሔር ሓደ አቦን ወልዱ ኸቆጽ ኸሎ ከበክ ኸሎ ከሕሞ ኸሎሲ አውሽጥ ዘሎ ፍቅር እኮ አንተ ሆነ ተቆጽዓት ግን ምሳረሞ ይጣዓሶካዩ مسهارمو مسقصع يتعصى كوينتي ابو ግን ግድን ከአዘይ ተርፍ ስለዘሆነ خغبرلو ስለዚህ በፍታው ልቡ ይኮነን በአር እግዚአብሔር ንሰብ ዘዋርዶ ውርደተይ ሰናይ ማንተ ኾነለይ ለዳዊት ከይተዋረድኩ ተጋግኹ ውርደተይ ግና ሕጅ ሰናይ ኮይንለይ አዋሪዱካ አስኢኑካ ወይ ክትናው ስቂሉ ሪኡካ سوزبل متان كتملس ينبر كفؤ كادلي يكون كم እግዚአብሔር ጨካን ዝመስላ መጽሐፍ ቅዱስ የለም ደቅ እስራኤል አብዘለዋውያን 16 مسمع انت دعاب يخمن مእዛዝ ሸውዓት ዕጽፍ ገይረ ከጻኩም ይብል ንሱኻ አንተ ዘይ አስሚዕኩም መልሽ ሸውዓት ግዜ ኻት ተዕላማ እግዚአብሔር ንምምላስ ህዝቡ ኾኑ ስለጸውዖምሲ ንምምላስ ይንበር ብዛዕባኦም ክፉእ ደሊ ይኮን እቲ 10 ግዜ መቅጻዕ ግን እንታይ ይመስል لبسب ترير لبسب دنداني حسومي سلازي خونه ايسمعني سب سلازي تملالشو يقصع እግዚአብሔር سلازي دوقع ارمياس معراف 3 انتهى يبل قزر 31 እግዚአብሔር ነዘለ ዓለም አይወግድን ይሞ እንታ ጎሃይኳ ከምቲ ብዝሕ ጸጉ يرحريو نلك آدم زواردومسي زوجهيومسي بفتاول بيكونن زواردنا زوجهينا بفتاول بيكونن نخلاتهم أسرات مدري أبتحد أقولوا مرقاتهم أبقر مقاس أتلعل زبالة أتي لعل مسل سبعي مقنانهم أبقر مقاس أتلعل زابهر ماليتيو مسل سب مقنانهم نسب بنقول عقاب مقبارسي نزلوا زابهر أيريوني تبع سلطان نتتراسب تهابتام نتدخل تي مرؤي نتي تجوانة باريا كبدل كله ريو እግዚአብሔር ሲቀጽዕ እግዚአብሔር ዘይ አዘዞ ተዛረበ መዝኾነ ለመንዩ ክፉን ጽቡቅን ካብ አፍትል ዑልዶ አይወጽኒም ስለምታይ ትያው ሰብ ዘጉረምርም ነፍስ ወከፍ በኃጢአቱ ዳ የጉረምርም በኃጢአት ካጉረምርም ተደልኽ እግዚአብሔር ከም ዝገይሩ ንሰለምታ ከም ዝገይሩ ንሰለምታ ከም ዝፈደኒ ሰለምታይ አባይ ጥራይ ዲኹም ዝገብር አይትበል ሞ መንገድኻ ተዓዘብ ሞ ዝኸድካሉ መንገዲ ረአዮም ሞ ንአምላኽ ዝሕዝን ከም ድላይካ ተመላለስካሉ ደፈርካዮ እንተልዩ ተመለስ ክትምለስ ኢልዩ መንገድና ንተዓዘብ እንመርምር ሞ ናብ እግዚአብሔር ንመለስ ልብና ምስናይ አዳውና ናብ እግዚአብሔር ኣብ ሰማይ ነልዕል ኢሉ እግዚአብሔር ተመስገን ይኹን ሞ ቅጽዓት ክንቀበል ፍቃድ አምላኽ ስለምታይ ፍቃድ ቅጽዓት ንቀበል እንታይ ተዕላማው መጀመሪያ አድህቦ ክንገብር እግዚአብሔር አቴንሽን ናትና ክወስድ ይቀጽዓና የሰናኽሎ መንገድና እንታይ ዝኸውን ዘለኹ ክንብል ስቕልና ንኸይድ ንጎይ ስቕልና እንተደኣ ኮይና ምንም ዘይዕጅበና ናደርዓምና ናሰባብርና ዝኾነ ነገርና ገበርና ሰባጉሂግና ናአምላኽ አጉሂና ድላይና እናገበርና ክንከይጸኒሕና እግዚአብሔር አድህቦ ክረክብ የዛና ብሎቲ አካይዳና የዛና ብሎቲ መንፈሳዊ ህይወትና የዛና ብሎ ነገራትና እንታይ ደልዩ አቴንሽን ደልዩ አድህቦ ደልዩ ከነድህበሉ ቀዳማይ ከነድህበሉ ከምኡ ዝገብር ካልኣይከ አድሂብና ነገርና ርኢና መንገድና ተዓዚብና ናብኡ ክንምለስ ካልኣይ ነጥቢ ክንምለስ ሞ ክንሳሕ ኣብ ሻምናይ ምዕራፍ ቀዳማይ እንታይ ዝገበርኩ ክንበር ይዝደልየና እግዚአብሔር እንታይ ዝገበርኩ ይብል ኣብ ኤርሚያስ እንተንቢብና ሻምናይ ምዕራፍ ኣብዚ ኤርሚያስ ጸሓፎ ከምኡ ዝብል ሻምናይ ምዕራፍ እንታይ ይብል መሲልኩም
شامناي معرف أب إرمياس كم زبل قال له رايو نسبه እግዚአብሔር ከምዚ ይብላል ኢሉ ካብ ቁጥር 4 ንዝወደ ቀይዶ ትልስእኒው መንገዱ ተጋገይ አይምለስ እንዲ ስለምታይ ዳ እዚ ህዝብ እዚ ብናይ ሓዋሩ ጥልመት ጸልም ኣብ ተንኮልካ አይጸንዕ መምላስውን ያቢ ጽኒለ ሰማዕኩ እግዚአብሔር ተሆነታት ምሰምጻልካሲ ይጽበይካዩ እንታይ ክብል ሕጂ እንታይ ክገብር ሕጂ ኢሉስ ይዕዘብ ጽኒለ ሰማዕኩ እና አይዛረቡን يقرأمرو مسام لاخ يكاتعو جابير كبلو علو نقرأم كند زمرمرو من قدام كند زريو سلام تاي بنا حوارو تلمه أبتم صن إلى سمعكو كن عنا عايزاربون كاب كفاءاتو زتعس متى زجبركو كازبل يلبان كمتي نابكونا زفان فرس نفس وقف يقوي رازان عيان كاغزي ام زفلتو حلوات اتزلك حلوات دحان صنيحو زي دحان كون كله نغرات كبالاشو خلص ادهبو تقبل سولغا كم زفان فرس تخيت خونكاس سبديخا انسسا እግዚአብሔር ሰብገሪ ይፈጥሩካ ነخبري ይፈጥሩካ ሞ አድህቦ ደልዩ ተሐርከ ክትምለስ ትጥፉ ወደሲ ኣብ ሉቃስ 15 ክልተ ደቀ ነበርዎት አቦይሉ ተሓደ ኸዓ አቦ አፋን ወናነ ብጽሒተይ ሃበኒ ኢሉ ከይዱ ነገሩ ሁሉ ተባላሹ ናብ አቦኡ ክምለስ አድህቦ ናብ ልቡ ተመልሳይ ዝብል ሞተነስሐ ሽዑና እግዚአብሔር ክልምለስ ንስኻና አቦኡ ተመሊሱ ትጥፉ ወዲ ገንዘቡ አብ መናዝር አብ ከንቱነት አጥፊዎ ቋርፍ ናይ ሓሸማታት ክሳዕ ዝምነዮ ጣሚው ሀብታም ዝነበረቡ ስለዚህ ናብ ክንምለስ ይትኻላይ ሳልሳይከ ሳልሳይ ነጥቢ ክልበ ዘዓሸነ አክል ክንብል ምሳሌ 15:32 ዝተቀጻሰብ አይደግምን ዝተቀጻሰብ አይደግምን مستواردكو تغاغيخو إلو مزمور داويت 119 67 71 75 كي تواردكو تغاغيخو هجيغنا وردتي سناي كونلي بتوردت كاسي تمهارمو كاوردقتكا تمهاركا تملس كم بحدش متان كي تدغمو مثالي 10 تاي با 15:32 انتاي بل زقال زي او مثالي خننبو خلنا 15:32 كم زبل قال الله 15:32 مثالي زقال زي كم زيبل اتنا بهيوت زمرح تقساص اتانا بهيوت زمرح تقساص تسمع اذني اما اكل طبيبان تنبر اتتقساص ابغنا ننفسي نعقا زلفا سمع غنا يلب تلبم كنلبم زلفا مغنحتي تقساص نسمع تخينا نلبم مبل رابعاي مسلبمنا ننسحمو بتجزي أبير زدلينا من قدنا خيد سلازي كنسألنا نجمر ناب قالوا نملس بس إنك خن منالس نوسن سلازي كنوسن أبي إساس 10 مسببهم كزعات مسرخبهم سلاحي لهم صلوا تفسسي أب إسحاق يبلا له معرف 16 زقال زي تصحيفوا له زقال زي تصحيفوا له 16 أب 16 قطري 15 نتهزب أبز حكايو وإجابير نتهزبي أبز حكايو كبركا نوسنات تهاجر كل دما أرحب كايو تهاجر كله دما أرحب كايو وإجابير يلو متصببا دليوها سب متصببوي قص إجابير دل حسار مكارا تصقب دلويلو يعقوب 15:3 يصلي حسار مكارا تصلي إزقبرك متصببا دليوها قصعات مسرخبهم سلاح حيلهم صلوت أفسسو نزيع دليل تنسح تمسكنا بصلوتك ناب صلوتك تملس ناب እግዚአብሔር تملس مس እግዚአብሔር حبرت تقبر سلازي كتلبم إيو سالساي ترابعاي كتصلي كتنسحيو تحامشاي كتقرب
ንእግዚአብሔር ምስኡን ሓዋርኽ ትነብር ንዲያብሎስ ተጻረርዎ ናብ ኣምላኽ ከዓ ተገዝእዎ ቅድም ተገዝእዎ ንዲያብሎስ ተጻረርዎ ምስ በለ ያዕቆብ 4:7 ድሓር ቁጥሪ 8 እንታይ ኢሉ ናብ ኣምላኽ ቅረብዎ ንሱ ድማ ከቅርበኩም ምቕራብ ትጅምር ምስ እግዚአብሔር ሕብረት ቅድም ጠፊኡ ዝነበረ ሪስቶር ይኸውን ስለዚ ሕብረት ክትቀርብ ያዕቆብ 4:7-8 ምስ ቀረብካ ኸ መበል ሓምሻይ እንታይ ይብል ሓምሻይ ምስ ቀረብካ መበል ሻድሻይ ምስ ኣምላኽ ሕብረት ይልወካ ሕብረትና ድማ ምስ ኣቦን ምስ ወዱ ኢየሱስ ክርስቶስን ኢሉ ቀዳማይ መልእኽቲ ዮሐንስ ምዕራፍ 1 ካብ 1 ስጋዕ 4 ዘሎ ከምቲ ንሕና ምስ ኣቦ ምስ ወድን ሕብረት ዘለና ምሳና ሕብረት ክህልወኩም ሕብረት ንሓድድካ ምስ እግዚአብሔር መንፈሳዊ ሕብረት ክህልወካ መበል ሻውዓይ ከዓ ካብ ጥፍዓት ክድሕን እሞ ንዘለዓለም ብህይወት ክትነብር ስለዚ ናብ ዕብራውያን ከድና ብህይወት ምእንቲ ክንነብር እዩ ጎይታ ካብ ቅድስንኡ ክንማቐል እሞ ብዘይ ቅድስና ንኣምላኽ ክሪኦ ስለ ዘይክእል ዝቐፅዓና ንዘለዓለም ሓሲቡልና እሞ ቅፅዓት እግዚአብሔር ንሰናይ ብዝብል ኣብዚ ወዲእ ኣለኹ እግዚአብሔር እናባረኸ ይባርኩም ፀጉ ይብዝሓልኩም አሜን